بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، السلام علیکم۔ ما شمارا وتی پروگرام مئے وطن مئے جست ءِ تہا گوں سئی سربازی ہمراہی ءَ وش اتک کناں۔ گلیں چاروکاں، گوادر ءَ کمے روچ پیشتر یک احتجاج ءَ مارا گندگ اتکا، عوامی احتجاج بوتا اور اے احتجاج گوادر ءِ تہا آپ اور بجلی ءِ بحران ءِ سرا مارا گندگ اتکا اور بجلی اور آپ ءِ گوادر ءِ تہا جو صورتحال استیں، آ انوگیں نئیں، باز کوانیں مسئلہ استیں۔ گوادر ءِ عوام، گوادر ءِ مردم چون پیم وتی زند ءَ گوازینگ ءَ بغیر آپ ءِ اور بغیر بجلی ءِ، ما جو استیں آ درد ءَ محسوس کت نہ کنیں۔ انچو کہ ما چاریں کہ سی پیک جو یک مزنیں منصوبہ ءِ جو استیں بوہگ ءَ مارا گندگ ءَ کائیگ ءَ پاکستان ءِ تہا، اور آئی اگر ما محور ءِ حوالہ چہ گپ بکنیں تو گوادر سی پیک ءِ یک اہمیں جو استیں پارٹ است۔ اگر گوادر مہ بوتیں تو بلکہ سی پیک یا چائنا کدی پاکستان ءِ تہا جو استیں نیاتکگ ات۔ بلے بازیں میگا پروجیکٹسانی حوالہ چہ جو استیں گپ بئیگ ءَ اور ما اے چاریں کہ جو گوادر ءِ عوام استیں، آیانا جو بیسک نیسیسٹیز استاں، بیسک ضروریات استاں، آ جو استیں تنیگا آیانا میسر نئیں۔ تو گڑا یک مزنیں سوال ادا اے چست بی کہ سی پیک ءِ تہا گوادر ءِ عوام جو استیں، گوادر ءِ مخلوق جو استیں، آ چون پیم فائدہ زیرت اور آئی ءَ رسی۔ مروچی ما اے حوالہ چہ پدا وتی پروگرام ءِ تہا گپ کنیں اور ہرچ وہدا ما گپ کنیں جب تک اے مسئلہ جو استیں حل نہ بی، پمشکا کہ اے یک سک اہمیں مسئلہ استیں گوادر ءِ حوالہ چہ۔ اور ما لوٹیں کہ ہمکا ما وتی پروگرام ءِ تہا اے بابت ءَ آگاہی بدییں شمارا اور ہمکا جو استیں ما اشی ءَ گپ بکنیں تاکہ اے معاملہ جو استیں آپ اور بجلی ءِ گوادر ءِ تہا جو مسئلہ استیں اے حل بہ بی۔ مروچی ما وتی پروگرام ءِ تہا ہمے حوالہ ءَ چہ گپ کنیں۔ سعید سربازی نیمگ ءَ رویں۔ سعید سربازی صاحب، شما چون گندے کہ سی پیک یک مزنیں میگنیٹیوڈ ءِ منصوبہ پاکستان ءِ تہا کائیگ ءَ اور ما اے بھی ہم زانیں کہ گوادر جو استیں آئی ءِ محور ایں۔ چے مسئلہ ترا سمجھا کہ سی پیک ءِ تہا سجنا جو اہمیں جو شہر استیں گوادر، آئی ءِ عوام، آئی ءِ مخلوق ءَ آپ اور بجلی ءِ صورتحال پرچا بہتر کنگ مارا حکومت گندگ ءَ نہ؟ اقبال جان، گپ ایش کہ بجلی اور آپ صرف اے ٹائم ءِ توکا اگر شما بچارے تو کراچی بھی بازیں سیویریٹی استے ادا مختلف علاقیانی توکا استے۔ بلوچستان ءِ اچھے علاقہ بھی استاں کہ اودا جو استے نہ موبائل فون استاں، نہ آپ آ، نہ بجلی آ، صرف اور صرف آ جو استے اللہ ءِ سرا یہ نیچرل جو قدرتی وسائل استاں آیانی سرا آیانی دار و مدار ایں۔ لیکن ادا گپ گوادر ءِ مرچی ما پرچے ڈسکس کنگ ءَ کہ گوادر پرچے جو استے امپورٹنس ہے آئی ءِ کہ اودا بجلی اور آپ ءِ سرا مظاہرہ بھی بیگ ءَ۔ اور افسوس ءِ گپ ایش کہ گوادر ءِ جو مسائل آں، آ نیشنل میڈیا ءِ توکا ہچو اجاگر نہ بیگ ءَ آیاں کہ آ اودا بیسک نیڈز آنی سرا، لیکن ما اودا چارے کہ گوادر ءَ ایز اے گیم چینجر دنیا ءِ توکا سیمینار بیگ ءَ آیاں، شرے شرے ہوٹلانی توکا پروگرام بیگ ءَ آیاں، بازیں چیزے گوادر ءِ حوالہ چہ مردماناں گوشگ بیگ ءَ، لیکن اودا گوادر ءِ توکا ہما جو مردم نشتگاں، ہما جو آپ اور بجلی اور دگہ دنیا ءِ ضرورتاں چہ محروم آں، آیانی گپ نہ بیگ ءَ۔ تو اے واسطہ جو است، اور دومی شما گپ جت سی پیک۔ سی پیک ءَ گوادر ءَ انگا تک چے داتا، لیکن ما چارے کہ پنجاب ءِ جو سی ایم ایں، آ ہمک روچ جو استے یک سیمینار ءَ چہ خطاب کاں یا ایگریمنٹ ءَ سائن کنگ ءَ یا ما گندے جو استے یک پروجیکٹ ءَ سائن کنگ ءَ، اور صرف آئی ءِ بینیفیشری مارا پنجاب ظاہر پیداک ایں۔ اور اے بابت ءَ ببخش، ثناء اللہ زہری صاحب ءَ بھی جو استے وتی اسپیچ ءِ تہا، بیجنگ ءِ تہا جو استے گپ گوشتا کہ گوادر ءِ تہا جو استے جب تک ڈیولپمنٹ منصوبہ پورا نہ بیاں تو ما سمجھے کہ سی پیک ءِ ظاہر ہے جب تک ڈیولپمنٹ نہ باں تو اودے جو استے مردمان آئی ثمر نہ ملا۔ مئی گوما ادا ہمراہداری کنگ ءَ مئی نمائندہ گوادر ءَ چہ صداقت، تو مارا گوشت کنے کہ یکے تو مارا اے بگو کہ اے جو یک روچ پیشتر جو گوادر ءِ تہا احتجاج بوتا بجلی اور آپ ءِ حوالہ ءَ چہ، تو مارا کمے اے بابت ءَ بگو کہ جو استیں اے احتجاج ءِ تہا جو استیں چے نوعیت بوتا، چے ریزن بوتا کہ مردم ایونچولی ڈنا در اتکگ آیانا گوشتا کہ بابا نی مارا جو استیں یک احتجاج کنگی بجلی اور آپ ءِ حوالے چے، کئے کئے اش توکا شریک بوتگاں؟ اور دومی مارا اے بھی ہم بگو کہ اوور آل جو گوادر ءِ سچویشن استیں آپ ءِ حوالے چے اور بجلی ءِ حوالے چے آ چی ایں؟ جی، وڑا کہ چونکہ شما منا جست کو کہ گوادر ءِ تہا، گوادر ءِ آپ ءِ پوزیشن ءِ حوالہ کہ آپ ءِ پوزیشن ویسے کہ ادا پہ ورگا ترمپے آپ نہیں۔ آپ کہ ہمچو گران بیتا، ہمچو گران بیتا کہ ما بگوشاں کہ آ غریب ءِ چہ قوت خرید ءَ چہ ڈن ایں کہ غریب مردمے کہ ٹینکرے آپ بزیری۔ مرچی ٹینکرے آپ ءِ پوزیشن ایشیں کہ ہما آپ ءَ کہ سوڑا چہ کارگا ایں، آ استیں، اگاں کسانیں ٹینکرے ہم بگری کہ بزاں آ 8100 ایں، اور اگاں مزنینے بگری 13500 ایں۔ بلے میرانی ڈیم اچ کہ آپ آئیگیں، آ استیں 17000 روپیہ ءِ آپ ایں کہ آ کمو صاف تریں چہ سوڑ ڈیم ءِ آپ ءِ بہ نسبت ءَ۔ آپ ءِ پوزیشن ویسے کہ ادا مہلوک ءِ لوگ ءَ و یک ترمپے آپ نیست اور مجبوراً کہ مردم یک نیمگے آپ ءَ شزار کتگاں، ہما شزار کتگاں کہ دومی نیمگا پدا بجلی ءَ چہ ایشی ءَ چہ ہم گنتر کتگاں۔ اے کہ گرمیں، اے گرمیں دیواراں کہ ہما کہ گوشاں کہ مرگاں، بالی مرگاں کہ گرم چگنداں، اے ڈولیں گرم ءِ تہا یک نیمگے آپ نیست پہ ورگا ترمپے و تو دومی نیمگا بجلی ءِ جند استیں نیستیں۔ اگاں بجلی روت گڑا آئیگ ءِ نام ءَ نہ زانت، وہدے کہ اگاں کئیت بھی وولٹیج ہمچو کم گندے کہ اور یکے دومی بار بار چمک جنگا کہ ہما روگ آئیگا گوں ہما کہ الیکٹرانک اشیاء ہاں کہ ہما سوچگیں۔ غریبیں مردم کہ یک نیمگے بجلی ءَ شزار کتگاں، دومی نیمگا آپ ءَ۔ اے گوادر کہ گوشنت کہ سی پیک ءِ جھومر، سی پیک ءِ دل، سسٹر سٹی، پورٹ سٹی، بگ سٹی، سرمائی دارالحکومت، بازیں ناماں گوں گوادر ءَ را سے یاد کنگ بیگیں و گوشگ بیگیں کہ باندات ءَ کہ گوادر اے خطہ ءِ تہا بلاہیں یک معاشی انقلابے کاری، بلاہیں یک معاشی چینجنگ کاری، بلے گوادر ءِ وتی حالت اشی کہ پرشتگیں روڈاں گوں، خستہ حالیں روڈاں گوں، گلیانی تہا سے ہما دنز و ہاکاں، اور دومی نیمگا آئی ءَ چہ علاوہ انسان ءِ کہ ہما بنیادی لوٹ کہ انسان ءَ را کہ زندگ بیگ داراں کہ آ مستریں چیز اسے آپ ایں۔ آ ہما آپ ءِ جند پہ ورگا کہ ایشی ءَ نہ رسی اور آپ ءِ وسیلہ یکے اسے آکاڑا ڈیم انت۔ ایشی ءَ چہ علاوہ منصوبہ و مستقل بعید و بلائیں بلائیں منصوبہ جوڑ کنگ بیتگاں کہ ما مستقبل ءَ کہ ادا کاریں، ادا مہلوک ءَ را سے آباد کنیں، آئی ءِ واسطہ بلائیں بلائیں منصوبہ، مثلاً ڈیسالینیشن پلانٹ وفاق۔ صداقت، تو مارا، من میں پدا گوشت کرنے کہ یک ٹینکر ءِ جو استیں آپ ءِ قیمت چنچو کہ انی گوادر ءِ تہا؟ جی، آپ ءِ ٹینکرے استیں، سرکار ءَ کہ خاص کر محکمہ پبلک ہیلتھ انجینئرنگ ءَ کہ آ وت کہ ٹینکر ءِ ہما گوستگیں کہ بحران ءَ اتکگا آپ ءِ، ہما آپ ءِ وہدا 32 کروڑ روپیہ یعنی وامدار ایں۔ ٹینکر مافیا ءِ دیما ہمچو بے بس ایں کہ آئی ءِ ٹینکر مافیا ءِ گوشگ ءِ پدا 13000 ءَ چہ بگر 17000 تک ایشانی کرایہ مقرر کتگاں۔ و 17000 ءَ، 16000 ءَ، 15000 ءَ یک ٹینکرے ہستیں کہ آپ رسگیں پہ بزگیں مہلوک ءِ واسطہ کہ اے پہ مہلوک کہ اے آپ ءَ وارت نہ کن اور ہما آپ بھی ہما انت کہ ہما کہ چیوڑاں، ہما گندگیں آپاں کہ کوہنیں ہما ڈگارانی تہا اوشتاتگیں آپاں سوڑے نام ءِ سرا ہما علاقہ چہ آپ آرگ بیگیں اور آپ بھی پہ انسان ءِ ورگا چہ ڈن ایں کہ ہما آپا کہ انسان وارت نہ کن کہ مرچی گوادر ءَ را ہما آپ سپلائی کنگ بیگ انت۔ یعنی کہ گوادر ءِ تہا چونا بھی میں یک چیزے شمارا گوشاں، منصوبہ معلوم انچو گپ ءَ تھا کہ منصوبہ گوادر ءِ تہا و سک باز اڈ کتگاں، سوڑ ڈیم ءِ منصوبہ کہ 3 ارب 70 کروڑ ءِ لاگت ءَ کہ سوڑ ٹو گوادر پائپ لائن ءَ، بلے دو سابقہ اور موجودہ وزیر اعلیٰ ءِ درمیان ءَ ایشی ءِ جنگ، سرد جنگ چلگ ءَ کہ آ جنگ ایشی کہ سابق وزیر اعلیٰ گوشی ایشی ءَ را ڈی ڈی اے کمپلیٹ بکن، موجودہ وزیر اعلیٰ گوشی کہ پی ایچ ای محکمہ پبلک ہیلتھ انجینئرنگ ایشی ءَ کمپلیٹ بکن کہ آ مئے خاصیں مردمے، مئے یک ایم این اے ہستیں لوگ واجہ ایں، خاتون ایم این اے، ایم پی اے ہستیں لوگ واجہ ایں، ہمے واسطہ ای اچھا، صداقت، اگر چوشیں مارا آپ ءِ صورتحال گندگا کائیگیں اور ما ہم جو استیں اودا چارتگیں کہ آپ جو استیں ای قلت سک باز ایں، تو ما جست کنگ لوٹاں کہ گوادر ءِ جو عوامی نمائندہ استاں، ایم پی اے، ایم این اے، آ بھی گوادر ءَ نشتگاں یا گوادر چہ ڈن آیاں؟ واجہ، من صحافت ءَ گوں وابستہ آں، من گوشاں کہ منا 12 سال ءَ چہ گیش انت کہ من صحافت ءَ گوں وابستہ آں۔ عوامی نمائندہ ءِ تہ ایم این اے صاحب وتی زندگی ءَ صرف یک رندے دیتا، 23 مارچ 2016 ءَ یک جاگہ 23 مارچ پروگرام ءَ کہ خطاب کنگ ءَ ہما روچ ءَ دیتا۔ من یک صحافی آں کہ وتی ایم این اے ءَ نہ گنداں۔ من یک صحافی آں، وتی ایم این اے ءَ گونا منی رابطہ نیست، گڑا ہمیں بسن کہ میں ہستے ایم این اے حال کیے اور پبلک کیوں آئی ہے بیت کا۔ لیکن دومی ایم پی اے صاحب وقتاً وقتاً سر کہت روتے، بلکہ کہ ایم پی اے ہستے حزب گپ جنے کہ آ گوشی من ہستے حزب اختلاف ءَ گوں تعلق داراں اور منی دا کس ہستے گوش نداری کہ من سرکار ءَ نیاں اور من حزب اختلاف مردم کس منی دا گوش دارگا تیار نہیں۔ لیکن صداقت اودا اچکے مزنیں مظاہرہ بیتا، مردم دراتکگاں، روڈ بلاک کتگے، ٹائر سوتکگے، تو آئی ری ایکشن حکومت بلوچستان ءَ یا جو لوکل باڈیز ہے، اودا آئی ری ایکشن چی بیتا؟ ٹھیک، یک چیزے ما گوشاں کہ ادا مہلوک و انچو کہ وت ہما کہ شما گوشگے کہ ہما روچا کہ مظاہرہ بیتا، مہلوک روڈانی سرا مجبوریا و لاچاریا در کے و خاص کر من شمارا یہ گوشاں کہ یہ مہلوک جنی آدم بیتگاں۔ جنی آدم کہ اسے ہما اسے ملا موسی موڑا کہ جنی آدم اسے درتکگا ڈنا وتی روڈ بلاک کتا، ٹائر سوتکا، پدا ادا اسے چونکہ گوادر سیکورٹی انتظام پاک آرمی حوالہ ہے، پاک فوج حوالہ ہے، تو بریگیڈیئر صاحب مردم اتکگا، آیاں اسے یہ چیز حوالہ گپ تران کتا و پدا اسے ہما روچا چہ رند گڑا اسے ہمیں ٹینکر اسٹارٹ کنگ بیتگا۔ ایشی ءَ گوں اور اور انی اسے دا ڈیسالینیشن پلانٹ کہ اسے کہ آر او پلانٹ کہ گوشگ بیت کہ وشیں دریائے آپ ءَ وش کن کارواش کہ آئی سرا 1 ارب روپیہ خرچ بیتا۔ آ پلانٹ اسے کہ اودا چی بیتا، بلے یک رندے صرف یک روچی وت اسٹارٹ کنگ بیتا، یہ انٹیک کہ کپتا پدا ایشی را اسے اڈ کنگ نہ بیتا اور ایشی انگت کہ گلاس آپ بھی مہلوکا نہ داتا۔ ہما پاک آرمی ءِ پریشر ءَ چہ رند انی لہتے انجینئرانی ٹیم ءَ اتکا، گوشتاں کہ ما 10 چہ 15 روچ ءِ تہا ہمے چیزا اڈ کنیں اور اسٹارٹ کنیں۔ اور دومی نیمگا ادے چونکہ من گوشاں کہ عوامی نمائندہ بھی وترا بے بس محسوس کنگا آں، پرچا کہ ادا سرکار ءِ کرا کہ ہنگین ءِ واسطہ ہچ منصوبہ بندی نہیں۔ مستقبل بعید ءِ گپاں جناں، لانگ ٹرم ءِ ہستے منصوبہ بندیاں کناں، بلے کہ انی کہ مہلوک نشتہ آئی ءِ ورگ ءِ واسطہ ہچ کسی منصوبہ ہی نہیں۔ ہما ڈیم کہ ہستے کوہنیں ڈیمے کہ اڈ بیتا گوادر ءِ کوہنیں آبادی ءِ واسطہ، مرچی کہ گوادر ءِ آبادی سک باز کہ بیتا، گوادر ءِ سرا آبادی ءِ یک یلگارے اتکا، ڈن ءِ مہلوک اتکا، آ ہستے گوستگیں آبادی مرچی ہستے پنچ گنا، شش گنا ہستے بڑھتا انگا گیش بیتا۔ بلے مرچی بھی ہما واحد ڈیم ءِ سرا ہستے گوادر ءِ مہلوک ءَ را گزارہ بیگیں۔ و دومی یک ما چیزے شمارا گوشاں کہ وہدے کہ غوث بخش بزنجو بلوچستان ءِ گورنر بیتا، ہما زمانگا کہ ہستے سرد سرا کہ آپ آرگ بیتا، اودا بور جنگ بیتا، 3 ماہ ءِ تہا چیز کمپلیٹ کنگ بیتا، آپ ءِ واسطہ مرچی بھی زیر زمین اودا آپ ءِ ذخائر موجود ہیں۔ اچھا۔ بلے مرچی ہستے اودا کہ صداقت، ما جست کنگ لوٹاں۔ صداقت، مارا کم اے بگو کہ اے جو ڈیم استا، ہمودا چہ جو استیں آپ کہ گوادر ءِ تہا، انچو کہ ما چاریں کہ انکارا کور ڈیم ہے، انیشی تہا چے صورتحال استیں، آپ وا بستیں یا نہیں؟ انکارا ڈیم واجہ مرچی چہ 20، 25 روچ ساری ءَ مکمل ہشک بوتا۔ آپ کہ ہلاس کنگ بیتا، بلکہ یہ آپ کہ ہما وہدا گوستگیں تقریباً فروری ءِ ماہ ہم، جنوری فروری ءَ ہم بحرانے ہستا، ہما وہدا بھی کہ ہورے بیتا اور گوشگ بیتا کہ یہ 5 ماہ ہے گے آپ۔ 5 ماہ چہ رند آپ ہشک بی، 5 ماہ تک بھی آپ نہ اوشتاتا ہمیں ڈیم ءِ تہا، آپ ڈیم ہستے وتی 3، 4 ماہ ءِ تہا ہشک بیتا، بلے ادا سرکار ءِ نیمگا چہ، کیونکہ مطلب معلوم کہ شادی کور ڈیم ءِ ہستے منصوبہ ہے، آئی ءِ تہا بھی ہمچو آپ آ کہ آئی ءِ تہا گنجائش 45 لاکھ گیلن ءِ ہستے برز ہستے ایکڑ ہستے گنجائش ہے آپ ءِ کہ وہدے آئی ءِ تہا آپ کہ سرجما پر بی، آ ہستے 5 ءَ چہ 7 سال گوادر ءَ آپ دات کن۔ بلے آ پائپ لائن ءَ روچ مرچی تک اڈ نہ کنگا ہیں۔ سوت ڈیم ءِ پائپ لائن ءَ آڈ نہ بیگیں، سنسر اچ کہ آپ ءِ ہستیں ذخائر موجود ہیں۔ آ پائپ لائن ہما کہ مطلب کہ 70 ءَ ہستیں اڈ کتگا، غوث بخش بزنجو ءَ چدو پد ای ہستیں پائپ لائن ءَ نہ دست جنگ نہ بیتا۔ آپ ءِ ذخائر موجود ہیں، بلے سرکار ہستیں لانگ ٹرم ءِ ہستیں گپاں جاں اور انی چونکہ وفاقی حکومت ءَ بھی اعلان کتا، 50 لاکھ گیلن ءِ نوکیں آر او پلانٹے جنگے، اور ساری ءَ ہستیں دو آر او پلانٹ ہستاں، کارواٹ آر او پلانٹ، سنگارا ہاؤسنگ ہستیں آر او پلانٹ، بلے ای پلانٹ بھی انگا تک فنکشنل نہیں ہیں، صرف ہر وہدا بحران کے آپ ہما وہدا سرکار۔ صداقت، آپ اور بجلی ءِ علاوہ اودا سی پیک ءِ حوالے ءَ چے چے ڈیولپمنٹ بیتا، جابز جو ہستے لوکل ءَ ملتا یا چے ڈیولپمنٹ چے بیتا سی پیک ءِ حوالے ءَ چے؟ ادا ما اشکنے کہ سی پیک ءِ حوالے ءَ چے گوادر ءِ تو نصیب چہ چست بیتگاں اور اودے مردم خوشحال باں، چے باں۔ شمارا سی پیک ءِ حوالہ ءَ چے ڈیولپمنٹ چے ظاہر پیداکے اودا؟ واجہ، منا ڈیولپمنٹ صرف یک روڈے، سید ظہور شاہ ہاشمی کہ روڈ یعنی نام دیگ بیتا کہ کوہنیں نام ایئرپورٹ روڈ بیتگی کہ مرچاں واجہ سید ظہور شاہ ہاشمی نام سرا کہ منسوب کنگ بیتا۔ ہمے روڈا ما گنداں بنتا و دومی نیمگا میرین ڈرائیو کہ بنتا، اے ہر دوئیں روڈ کہ است فائدہ دیاں گوادر پورٹ ءَ۔ ہما روڈاں چہ علاوہ سی پیک ءِ حوالہ ءَ گوادر ءِ مہلوک ءَ تنی تک ہچ وشی یعنی بو ہم نہ لگتا، بو وشی یعنی بہر زیرگ وتی جاگہ، بلکہ ہما گوشن کہ وشی یعنی خوشبوئے کہ بوئے کہ آ بو ہم انگا گوادر ءِ مہلوک ءَ است نہ رستا۔ آ ثمر تو دیراں۔ ہاں، اے بیتا کہ گوادر ءِ است زمینانی کہ نیاد کم بیتا، اے است آسمان ءَ شتا۔ بلے ترقی ءِ عمل انگا ہما کہ زمین ءِ سرا است روگ ءَ انت ہما انت اور بلے حقائق ہچ نیستاں۔ کاغذانی تہا شاید سی پیک بلائیں چیزے، کاغذانی تہا شاید گوادر است یک خوبصورتیں بلائیں کشادیں شہر انت، چی انت اور بلائیں بلڈنگ انت۔ بلے حقائق اور ہما زمینی حقائق است آئی مختلف آں۔ صداقت، تئی سک باز منت واریں۔ گل چاروکاں، اے جو استے صورتحال موجودہ گوادر ءِ حوالہ ءَ چہ آپ اور بجلی ءِ، ما دا زیرے گونڈے اوشتے، اوشتے پد شمئے دیما ما پدا ساڑی بیں۔